المرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم إن أبي مات وترك مالا ولم يوصي فهل يكفر عنه أن أتصدق عنه؟ قال نعم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت ذوق نال پڑھی الصلاۃ والسلام علیک یا اچھی آواز نال پڑھی الصلاۃ والسلام آج زبان کھلیے کھر کھر کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک وأصحابك يا حبيب الله. ازل تجھے دے نہ تھے ہیں. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. ازل تجھے دے نہ تھے ہیں. کیا بات ہے کر سب کیا بات ہے. ازل تجھے دے نہ تھے. کیا بات ہے کر سب کیا بات. ازل تجھے دے نہ تھے ہیں تے ساڈا ابد ہونا دے ناراسی نسے ڈر دے وقت تے تلخیاں تو بھاویں دھوپ راسی یا چھاراسی. کیا بات. ساڈے من دی کوئل کوک سپاہی. کیا بات ہے کر سب کیا بات. ساڈے من دی کوئل کوک سپاہی تے بھاویں کاویں دی کاکا راسی. توجہ ثابت وچ رحمت جے تئیں ہے ساڈے لبیں دے سائیں دا ناراضی. سبحان اللہ سبحان اللہ. اج قدر نہیں تے کو پیو ماں دی. واہ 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 سبحان نہیں سبحان اللہ ہی نہ آکھنا ویلی یہ دے سن تساں کیڑے کھاتے وچ ویکھا کم از کم سبحان اللہ دی داد تے دتی کرو. اج قدر نہیں تے کو پیو ماں دی تے جڈا ویسن مر پتھا وال سی. سبحان اللہ واہ واہ. آج قدر نہیں تے کو پیو ماں دی تے جڈا ویسن مر پتا وال لگ سی. آ قدم رکھے سے ویڑے وچ ہو سی خالی گھر. آ قدم رکھے سے اور ویڑے وچ تے ہو سی خالی گھر.
पता वल लगसी ए सारी तेरी जीत थी खत्म वैसी तू वैसे हर सुभान अल्लाह वाह वाह ए जीत तेरी थी खत्म वैसी ए जीत जुमले से तवज्जो करें ए जीत तेरी थी खत्म वैसी तू वैसे हर पता वल लगसी जदा सजाद याद आसी ते को रोसे पाका भर पत्ता वाल लगी सी सुभान अल्लाह ऊंची आप सुभान अल्लाह ए वेले ही को जे नहीं रह वेंदे बेशक ते मशहूर मिसाल दना दी जेड़े कल कोठे हन सज खड़दे मुक गई रौनक ऊंचा दी ना भेड़ भिरा दा साथ रिहा ते ना संगत रही प्यो मादी वाह वाह सुभान अल्लाह यार साउंड च लगे तुसा तो बैठे हुए ना क्या बात है ए वेले हिको जे नहीं रह वेंदे क्या बात है कर सब क्या बात अल्लाह तवज्जो करें बंदा माई डाटा मौलवी का नहीं लेकिन आशिक क्या दे दे ए वेले हिको जे नहीं रह वेंदे मशहूर मिसाल दना दी जेड़े कल कोठे हन सज खड़दे मुक गई रौनक हूं जादी ना भेड़ भिरा दा साथ रिया ते ना संगत रही प्यो मादी एक लाजे विच मेहरवी उजड़ गियो से जदा आई तकदीर कुछ सुभान अल्लाह दिल्ली दुआ है अल्लाह ताला मरहूम दी बख्शिश फरमावे नहीं ऊंची आवाज नाल आमीन आखनी मिनटी में 5 डाहन तई में साफ सुथरे मिनट मैं दे 10 मिनट दा हाजिरी पूरी करूं तो खत्म शरीफ पढ़ो नहीं इंग ना आखना ज़ौक ना ला सदके सुभान अल्लाह डिस्काउंट मिल गए ऊंची आवाज में सुभान अल्लाह आओ अजीजाने गिरामी मेरे पाक नबी दे गुलामों जरा तवज्जो फरमाए मेरी तू कबल मेरे उस्ताद मोहतरम बुजुर्गवार किबला हाफिज फजल अहमद साहब सोनिया गाल ही करेंदे बयान दिल ठरदा दिल्ली दुआ करो अल्लाह उलमा दा साया हमेशा सलामत रखे खुदा दी कसम है मुसलमानों फरमेंदे बयान के मेरा दिल दा भाई पास है आ मुसलमान तवज्जो फरमा सुभान अल्लाह रुपए डाल इतनी फरमाइश हजार की थी नहीं ऊंची आ सुभान अल्लाह काका दे शेर वाल एक बारी पढ़ ऊंची आ सुभान अल्लाह तवज्जो नाल आ सुभान अल्लाह आशिक क्या दे आज कदर नीते को प्यो मादी आज जींदे नी कदर कर घिंजले मरवे से वल खबर लग सी के मां प्यो दा कितना मकाम है ओए बुढ़ा बाबा घर विच होवे बुढ़ड़ी अम्मा घर विच होवे इहो को जाखन बेटा जिथे पैर होवी क्या बात ज़ईफ़ुल उमर कम नहीं कर सकदा ज़ईफ़ुल उमर अम्मा सोटी दे आसरे टुरदी है लेकिन घर बह के बड़े वेले उठी के इहा दुआ मंगदन बेटा जिथे पैर होवी सुभान अल्लाह वाह वाह उथई खैर होवी आशिक क्या दे आज कदर नी ते को प्यो मादी तवज्जो कराए बिरादरानी सलाम मेरे भिरा बैठे हो मेरे बुजुर्ग बैठे हो मैं कोई भिरा समझ के सुना करो मैं ज़ौक़ वाला बंदा अल्हम्दुलिल्लाह आशिका दे आज कदर नी ते को प्यो मादी क्या बात जदा वेसन मर पता वाल लगी सी
दुआ दे दरवाजे बंद हो वञण जदा अम्मा टुर वञे जदा बुढ़ड़ा बाबा टुर वञे रहमत वाले दुआ वाले दरवाजे बंद थी वेंदन ओए बुढ़ड़ी मां बुढ़ड़ा प्यू जींदा होवे हर वेले चार दीवारी दे अंदर खुदा दी रहमत वसदी सुभान अल्लाह क्या बात सुभान अल्लाह अदे आज कदर नी ते को मादी जदा वेसन मर पता वल लगसी आ कदम रखे से विच उसी खाली घर पता वल लगसी क्या बात जेड़े आला सकदे हो होया लाए जेड़े नहीं आला सकदे तो मजबूरी है ना आज कदर नी ते तू प्यो मादी जड़ा वेसन मर पता बल लगसी आ कदम रखे से वेड़े विच ओसी खाली घर पता वल लगसी ए जीत तेरी थी खत्म वैसी वाह वाह सुभान अल्लाह ए जीत तेरी जी खत्म अल्लाह सारी जीत है तो मां प्यो दी दुआ दा सदका ही ओए बेशक तेरी को भादरी काहे नहीं मतलब तू आखे मैं फने खां हक है हक बड़ा पीर बैठे ही घर विच बेशक ए घर च बहु बड़ा पीर बैठे ही बेशक जिवें मुर्शिद दा कदर करे ने मुर्शिद कोलो वन के दुआ मंगवे ने ओ जेड़ा घर च मुर्शिद बैठे हाय सुभान अल्लाह क्या बात है कसम क्या बात पीर आवे देसी मुर्गे खवावे मां पानी दे गिलास की ते सिकदी बैठी अल्लाहु अकबर ते बड़ा मुर्शिद है तेरे घर घर बाबा बैठे या वालदा बैठी है खुदा दी कसम है बड़ा मुर्शिद है देसी मुर्गे ही को खवा देसी घी ही को खवा फ्रूट ही को खवा इंदी जरा दुआ निकलदी है दुआ खत्म बाद देती है कबूल सुभान अल्लाह क्या सुभान अल्लाह मुनदरा आज पीर आवे पीर दी गड्डी तले सा ओछण भी छेने है पीर दी गड्डी तले सा दुपट्टे भी छेने है पैरां दे तले ए जड़ी दामन वाली तेरी मां बैठी है क्या बात सुभान अल्लाह क्या बात वाह क्या बात ही वास्ते आशिक ने लिखे तवज्जो करे अदे दौलत ज़र रख अपने घर वाह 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 सुभान अल्लाह अच्छा या चोंड को सिलाब वाली तो नहीं बैठी सुभान अल्लाह ढिल्ला है पता सिलाब वाले लोग ऊंची आकर सुभान अल्लाह ए दौलत ज़र रख अपने घर ना खर्चे कर हज थींदा सुभान अल्लाह क्या बात ओए होए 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 ए दौलत ज़र अपने घर बच्चों ए दौलत ज़र रख अपने घर ना खर्चे कर हज सीना पे मेरे ख्याल जुमला समझ नहीं आया ए दौलत ज़र रख अपने घर ना खर्चे कर हज सीना पे ए दौलत ज़र रख अपने घर ना खर्चे कर हज सीना पे या सफर हज़र या जंगल पर हर हाल मगर हज सीना पे सद सौलत सर सुन अर्ज मगर इन्हें अदब चकर हज सीना पे नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी तवज्जो जुमले में तवज्जो कीमती जुमले पिया देना वजन कराए तकड़ी में रखाए जरा तोल के दिखाए कि कारी गुलाम यासीन में हज केड़े जुमले दी दिल जिवे हजरत फरमाते फिर जिंदगी दा पता कोई नहीं पता केड़ा वेला हो शांति केड़ा वेला हो मौत की घड़ी आवे ए वेला
دلا غنیمت جان کے اللہ کا ذکر تھیلا پہ پاک محمد عربی خدا دی قسم آخر موت ہے ای دنیا کو چھوڑ وجنے عالم برزخ تیرے لالے ونن ایک جی ہارے دنیا فانی کو چھوڑنے ہر کئی چھوڑنے رب کا قرآن ہے اللہ فرمینے کل من علیہا فان سبحان اللہ ہر شاہ مک بننی ہے ہر شاہ تھئی رہ بننی ہے آخری دنیا کو چھوڑ دے عالم برزخ کو سنو تیرے لاؤنے میں آج بھول گئی ہے نماز سبحان اللہ سبحان اللہ نہیں اقال کوڑی تو نہیں لگی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اور جو سجنہ منہ نہیں جکیتے وہاں کے آگ کھڑا کاریا اسا جنہ نہیں پڑھنی لیکن یاد رکھ موت آمنی ہے آخر چھوٹ سنا دیے اس دنیا کو چھوڑ کے تے مننے آخر موت آمنی ہے اللہ قرآن جو فرمینے کل نفس ذائقۃ الموت ہر سی روح کو موت ذائقہ چکھنے ماں جی دیئی نوکری کر پیو جیتا ہے آج کچھ نہ کروں انہاں دا بابا چار دیواری چھوڑ کے عالم برزخ دے لاگ دے ماں پیو دی دعا بہولی نعمت ماں پیو دی دعا اللہ دی دربار چ قبول تھی نہیں تے ماں پیو راضی ہے انہوں کے عرش والا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ای واسطے عاشق نے لکھے او دے ماں پیو دی عظمت سبحان اللہ سبحان اللہ بڑھڑی ماں ہی تا پی رہی بڑھڑا بابا ہی تا پی رہی اگر پیر دی نوکری کرے نا تہیں وڈے پیر دی کر سبحان اللہ سبحان اللہ اے او پیرے جن دعا رد نہیں کی دی اے او مرشد جڑے گھر وچ تو بلینا وندے ونجا پیر کو لکھاں واری منگوا اسا انکاری نہیں مرشد کو دعا منگوا پیر کو دعا منگوا لیکن عقیدہ رکھ گھر جڑا پیر مرشد بیٹھے وہ اما بابا انہاں کو دعا منگوا کے تے دیکھ اگر دعا ختم بات تھی سی قبول سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ورہی واسطے عاشقہ دے ماں پیو دی عظمت وہ جگ تو لالے ماں پیو دی عظمت اچھی آگو میں کو 11:30 بجے دا پہنچے لیکن میں 5 منٹ پہلے چھوڑے سا اچھی آگو دے سبحان اللہ ماں پیو دی عظمت وہ جگ تو ماں پیو دی عظمت وہ جگ تو سارے بڑھو ماں پیو دی عظمت وہ جگ تو ماں پیو دی عظمت وہ جگ تو نرالی ساتو جسایا تو جگ دے واری ماں پیو دی عظمت وہ جگ تو نرالی ماں پیو دی عظمت سبحان اللہ ماں پیو دی عظمت وہ جگ تو نرالی ماں پیو دی عظمت وہ جگ تو نرالی ساتو جسایا تو جگ دے واری ماں پیو دی عظمت وہ جگ تو نرالی جنت ہے ماں پیو دے قدمے دے تلے وہ جنت ہے ماں پیو دے قدمے دے تلے جنت ہے ماں پیو دے قدمے دے تلے سارے لال کے بڑھو جنت ہے ماں پیو
قربان ہو جا برادران سلام بڑھڑی مائے یا بڑھڑا باوائے خدا دی قسم دعائیں گھندار آئے آج ماں پیو چیندہ ہی ماں پیو کل دعا منگویں دار آئے انہاں دی راہ رضا وچ راضی تھیندار آئے ماں پیو کو خوش کریں دار آئے ایک فارش دے ماں پیو کو راضی کیتا ہے اللہ عرشہ دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ایوہ سے عاشق نے لکھے وعدے جنت ہے ماں پیو دے قدمیں دے تلے سبحان اللہ کیا بات ہے قاری صاحب کیا بات ہے دیو پہ دیکھو حضور فرمینن جڑا اماں بابی دا چہرہ دیکھے نا سبحان اللہ وہ حج مقبول دا ثواب سبحان اللہ سبحان اللہ جنی گھر والی حافظہ ہوئے عالمہ ہوئے مفکرہ ہوئے محدثہ ہوئے اللہ یہ نہیں ہے کہ عالمہ دے پیر دے تلے جنت میرے نبی یہ نہیں فرمایا قرآن دی حافظہ دے قدمہ تلے جنت ماں بھولیے دوبٹے دا ہوش کائے نہیں اللہ اللہ پیران دی جتی دا ہوش کائے نہیں اللہ فرمائے ہیندے قدمہ تلے جنت ہے جیڑی ماں بھولی کملیے نا اندھی پیران تلے بولیں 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 اجے کو سیون اب تے کھیر تے فروٹ کھویں نا وہ نیندر کرے سی اگر سفر دے گیوں ماں ساری رات جاگ اگر پتر سفر دے بننے ہر ایک کو نیندر آن دیئے اگر نہیں آن دی تا اماں بابے کو نیندر نہیں آن دی کہ میرا پتر سفر دے گیا ودے انشاءاللہ خیر ہوئے انشاءاللہ خیر نال واپس ولے اگر ہوا نال دروازہ کھڑے کوئے نا سبحان اللہ سبحان اللہ پتر سفر دو آیا کہنی پتر واپس آیا کہنی ہوا جو بھولیے دروازہ حل پہ بڑھڑی اماں جاگ دیئے نیندر کھینا ایسی ساری رات جاگ دیئے کیڑا ویلا ہوئے میرا پتر سفر جو واپس آوے سردی جی موسم دروازے دے نہ کھڑا رہے دروازہ ہوا کلو کھڑ کے ملک اللہ رکھے دی کل خانی دے آمن والو ذرا توجہ فرمائے ہوا دا جھوگا ہے ہوا جو کھلی ہے دروازہ کھڑے پہ میرے والے کے دروازہ جو کھڑ کے جے کو سیوانہ پلائے سے ستی پئی ہے جے کو فروٹ کھوائے سے ستی پئی ہے جے کو کھیر پلائے سے ستی پئی ہے جنی پروان سے کھیدی جنی سنبھال سے لکھے گھر والی کو 5000 سوٹ گھرنی دے سے ندر کھرنی پئی ہے ماں کو کچھ نہیں گھرنی تا والی ماں رات جاگ دیئے کیڑا ویلا ہوئے میرا پتر سبحان اللہ سبحان اللہ کیڑا ویلا ہوئے میرا پتر مسافری وچ واپس آوے سجن جنن توروین پتا وال لگ دے ماں تورونے دھیاں کو خبر بات لگ دیئے دھیاں پیو نال حال کھنی وڈینا ماں نال دھیاں حال وڈینے جنا بابا تورونے دھی سفر جو جلے خبر بابے دے مرن دی پہنچ دی ہے آشا کیا ہے آدھے دور دے وسدیاں دھیری سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بابا ڈلے سفر والی بیٹی کو خبر لگ گئی ہے میرا بابا ٹر گئے آج میں کیا نہیں تانگا مکہی ویدے آج گھر جا تانگا مک گیا بھی سفر وجہ تیاری کھرینڈیے پیسے نہ ہوئے ندھار چینڈیے بھرکار سرد پھیندیے عاشقان دور دیا وسدیاں دھیری دو جگہ
قاصد خط پہنچا میں سبحان اللہ سبحان اللہ بیٹے والے بیٹھے ہو دھیاں والے بیٹھے ہو جناب بابے دی خبر بیٹی تک پہنچ دیئے ان بیٹی دا کیا منظر ہوں گے آلے دور دے وسدیا دھیری دو تے جناب قاصد خط پہنچاویں سن کے خطوں تحریر دی پیا سر دے پھڑکا پاویں آنکھ نام علا دے دیکھ نلاو مطا پہلے جا دفناویں بسم الشاہ جے منہ نصیب نہ تھیا ودیا کونج وانگو قرآن سبحان اللہ جدا دھی آدھیے بابے دی منجی دے نیڑے آدھیے آہو پکار دی آواز آدھیے دارو سنن والے آدھیں دھی سفر میں جہا دھی آگئیے انہوں جنازے کا ٹائم تھینے پھرا منجی کو ہاتھ لینے بھیڑ رو کے آدھیے ویرا میں ساری زندگی کو تھی نہیں مجھے بابا سبحان اللہ سبحان اللہ ادھن ویرنا ساری زندگی میں کچھ نہیں مانگیا میں سوال کھینی کی دار میں تواڈی بھیڑا ای بابے دی بیٹی آئے وہ کہ بھیڑ ساتھ کیا چاہنی ہے وہ کہ تھوڑی دیر ٹھہر منو میں کو راج راج کے بابے دی خدا دی قسم مسلمانوں ذرا توجہ فرمائے جناب بابا ٹرے ماں ٹرے دھیاں کو پتہ لگ میں دھیاں حال ہمیشہ ماما کو سبحان اللہ دھیاں حال ہمیشہ ماما نال بنے گا رہنا دعا منگی کر اللہ ہر مسلمان دے والدین دا سایہ اولاد ہمیشہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ماں پیو کو راضی رکھا کر 5 منٹ گھڑی با مطابق توجہ ماں پیو نال محبت ورتائی کر ماں پیو نال اخلاق ورتایا کر آج بچی نہ کرو جنہ دا بابا ہی دنیا تو ٹر گئے اے محبت علی نگاہ بابے دے چہرے کو دیکھا رہ گیا کر نبی صحیح فرمین اللہ حج مقبول سبحان اللہ سبحان اللہ سبحان ایک شیر پڑھے اے دولت زار رکھ اپنے گھر اے واہ واہ سبحان اللہ اے دولت زار رکھ اپنے گھر نہ خرچے کر حج ٹھینا پہ بولے دیا یہ دولت زر رکھ اپنے گھر نہ خرچے کر ٹھینا پہ کیا بات ہے کر سب کیا بات یہ دولت زر رکھ اپنے گھر نہ خرچے کر حج ٹھینا پہ یہ شوکت سٹ شوکت شر سن عرض مگر انہیں ادب چکر حج ٹھینا پہ سبحان اللہ سٹ شوکت شر سن عرض مگر انہیں ادب چکر سبحان اللہ لکھا روپے عمرے دے بھرے نے پتہ قبول ہے کہ نہیں بے لکھا شک روپے حجہ دے بھرے نے پتہ قبول ہے یا کہ نہیں بے شک زارہ دا بابا فرمین دے محبت نالی نگاہ ماں پیو دے چہرے دے دیکھ بانے 100 مرتبہ دیکھ سے اللہ 100 حج مقبول دا ثواب عطا سبحان اللہ سبحان اللہ سبحان فرمین نے دولت زر رکھ اپنے گھر نہ خرچے کر حج تھینا پہ اے سٹ شوکت شر سن عرض مگر ایویں ادب چکر حج تھینا پہ اے پاوے بیٹھے گھر پیو ماں دی رو زیارت کر پاوے بیٹھے گھر حج ٹھینا پہ کیا بات پیو ماں دی روز زیارت کر ہمیں بیٹھے گھر
आज थींदा मैंने खाली जुमला समझ क्यों मादी रोज घर भमे बैठे घर आज अल्लाह का कुरान फरमाने वक़दा रब्बुका सुभान अल्लाह कुरान का फैसला है 15वां सिपारा है सूरत बनी इसराइल सुभान अल्लाह पाक रब पाक कुरान ने फरमाए अल्लाह का फैसला है अल्लाह ताबुदू इबादत मेरी कराए खिदमत सुभान अल्लाह सुभान अल्लाह ए कुरान नसेंदे अल्लाह ताबुदू इल्ला अल्लाह फरमाए दे इबादत खालिस में रब दी कराए व बिल वालिदैन इहसान सुभान अल्लाह सुभान अल्लाह अल्लाह फरमाए इबादत मेरी कराए ते खिदमत प्यो मादी करे क्या बात है खिदमत बेमाद प्यो मादी कराए इबादत मेरी कराए ते खिदमत प्यो मादी हुजूर दी दरबार सहाबी हाजिर अर्ज की या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मा हक़्क़ु बि हुस्न सहाबती सुनो मेरे इखलाक दा मेरे हुस्न दा ज्यादा हकदार कौन है सुभान सुभान अल्लाह ज़हरा दे बाबे दी जुबान खुली है मोती मुसलमानों ये आम जुबान नहीं लखां जुबान एक पासे मेरे पाक नबी दी सोहनी जुबान दा मकाम है एक पासे सुभान अल्लाह और हुजूर फरमाए ए सहाबी तू पूछ दे कि मेरे हुस्न इखलाक दा हकदार कौन है सुन मैं ये पूछना चाहना हुजूर फरमाए काला उम्मु का तेरी मां हकदार है तवज्जो करें हुजूर दे सहाबी वाला अर्ज की सुना सुम्मा इंदु बाद वल कौन है हुजूर फरमाए काला उम्मु का सुभान अल्लाह तेरी मां हकदार है सहाबी अर्ज की या रसूलल्लाह इंदु बाद वल कौन है फरमाया काला उम्मु का तेरी जान हुजूर फरमाए तेरी अम्मा उन सहाबी ने चौथे मरतबा के सोना इंदु बाद वल कौन है मेरे पाक नबी फरमाए काला अबू का सुभान अल्लाह हुन तेरा बाबा हकदार है अम्मा नाली प्यार कीता करो बाबे नाली प्यार की तरह वांज ना कीता करो ओ जन्नत दी उतली चौखट है अम्मा तलवी चौखट है बेशक अब्बा भी जन्नत दी चौखट है अम्मा भी जन्नत दी चौखट है अगर उतली चौखट को बोसा देवनी वल बाबे दा मथा चुम सुभान अल्लाह वल बाबे दे मथा चुम अगर जन्नत दी तलवी चौखट को बोसा देवनी वल मां दे पैर सुभान अल्लाह सुभान अल्लाह जड़ा बाबे दा मथा चुमसे और अम्मा दे पैर चुमसे इवें समझे मैं जन्नत दी चौखट को सुभान अल्लाह सुभान तो दिल्ली दुआ मंगी करो जिन्हां दे वालिदैन जिंदा हैं अल्लाह उन्हां को सलामत रखे अल्लाह अम्मा बाबे दी नौकरी खिदमत और हुस्न सलूक इखलाक सक वर्तन दी रब तौफीक अता फरमावे आखिर में एक शेर पढ़ के तकरीर को इख्तिताम दे पूछे ना पिया आशिका दे कब्रिस्तान विचों आवाज आई कब्रिस्तान विचों आवाज आई असा दौर दे शाहा से न खुरी को मिट्टी लगदी है ला गर्ज ते बेपरवाह से सदे देरे हन देरेदारी है असा कौम दे सरबराह से सारी कबर दे मेहरवी निवे लंघांदे असा तुहाडे यार विराह से सारी कबर दे मेहरवी निवे लंघांदे असा तुहाडे यार विराह से दिल्ली दुआ है अल्लाह रब्बुल आलमीन हुजूर दी वल्लैल दी जुल्फ दा सदका अल्लाह ताला मरहूम दी बख्शे फरमावे मरहूम दे वरसा को अल्लाह सब्र जमील अजर अजीम अता फरमावे आमीन आमीन व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन और खत्म शरीफ दा लम्हात बिल्कुल ही करीब थी गए 2-3 मिनट रहने पे और ये पर्ची मस्जिद ही आ गई है कि मस्जिद खखां वाली दरबार शरीफ दे नाल मस्जिद है दे वास्ते ये जो कुछ हस्बे तौफीक थी वे इन झोली पा छुड़ाए हम सब झोली और किबला कारी साहब मेरे बिरादर
جناب علامہ مولانا قاری منظور احمد صاحب انہاں دی یاد تقریر دا میں کر چھوڑیے لیکن چلو ختم شریف اللہ دا پاک قرآن سنے سن اور انشاءاللہ دلڑی خوش تھی سی سبحان اللہ ترائے واری کل شریف چا پڑھو ایک واری الحمد شریف چا پڑھو اول آخر دروش چا پڑھو قبلہ کاری سے ختم شریف